بہادر جان، تو چطور ئے؟ شکر بہادر، یہ توئے پا؟ بہادر چی؟ بابا، من ڈاکٹری ہوں، تو انی باید منا بگشے ڈاکٹر، من نشت ڈاکٹران ناما گراں۔ عجیب ہے، تنی پا دکتری ہے؟ بے شک، زن ترا منی دکتری ء شک ء؟ دبستان ء تو ہچ نہ زانت۔ تو 3 سال ء تو یکی کلاس ء بیتگئے۔ تو عجیب تو چطور دکتری بیتگئے؟ بابا، زانے چی ایں نودو جان؟ ہاں۔ منا وہ وانگ دلا نیا۔ ما لوٹے مزنیں مردمے ببوں۔ وانگ مئی دلا نیا۔ ہمشہ ما اشتو گر دکتری بیتوں۔ اوکو، تو 3 سال ء یکی کلاس ء منگا بیتگئے، ما عجیب تو چطور دیما شتئے؟ بہادر، ما عجیب ہوں۔ تو بے وانگ ء چطور دکتری بیتئے؟ بابا، دکتری بئیگ ء وانگ و نہ لوٹی۔ تو برو یہ شریں دکتری گورا بی، تو وا شوقیں دکتری بے۔ واللہ کہ عجیب ہیں۔ ہچ عجیب نہ۔ انچیں زمانگے آتکا بے وانگ ء بر دکتری بی۔ برو دکتری گورا بی، بے شوق بے نا۔ ما لوٹوں وتی بازار ء متبے پاک بکنوں، مردمانی خدمتا بکنوں۔ زانے چطور ہیں؟ ہاں۔ مئے بازار ء قبرستان سک کسانیں۔ ہاں۔ ادا تی کار نہ چلی۔ زانے چی ایں؟ آ بازار مزنیں قبرستانی ء سک مزنیں۔ اود ء بر متبے پب کن، تئی کار اود سک چلی۔ شر ایں، بلے منی واسطہ شاگردے درگے، من شریں پکارے دیونی۔ و پدا اوں منی دست کمک بی، سالی ء رند و من اوں شریں دکترے بوں، آئی پکارا پر کنوں۔ او غریب سک بازیں۔ تو کہ شریں پکارے دے، درو کانتی شاگرد باں۔ بلے منی حیال کیا شریں۔ آؤ، کیا شریں۔ بس شریں۔ ما بلے رو ہما بازار ء متبی پچ کنو، بلے تو اینگو مریضی چیزی گندے، راہ دے منی گورا۔ شر، یہ چیز بیمار بی۔ بلے شر علاج کن۔ تو پریشان، علاج ما بلد ہوں۔ گڑا منی حیال ما ترا دکتر بوشیں، بلے میں ہم دست دل نہ دراں ترا بوشیں دکتر۔ نہ تو کم کم ما عادت کنے، دست دل نہ دے، دست دل بگران، تو کم کم ما عادت کنے، دکتر بگاش۔ ما تی واسطہ مریض را دیں۔ ہاں، را دے، علاج منی سر ہیں۔ آؤ، تو تی ماتبا پچ کن۔ ما کیا تی کہ را دیوں۔ نہ، ما ماتبا مرچی پچ کنوں۔ آؤ۔ بلے تو باندا کیا را دے، ما کم کی سوج موج دیوں۔ بس شر ہیں، باندا مولا ما تی گورا را دینے۔ نودو جان، ما گڑا رو کہ منا باز کار ء، نگانوں گرگ لوٹی۔ شر دکتر، مریضاں شر علاج کن، ہمے زہر ریتن گرائی، ہاں۔ شو جان علاج کن۔ نہ، بے میار ہے، ما شوق بلدوں علاج۔ باندا ما کیا را دیوں۔ آؤ باندا رائی دے، متر وسر انچو رایا آرتگوں۔ شر۔ ہاں، برو۔ یا، ہاں۔ یہ کوٹی ما زورتا وتی متب کنے۔ ہاں۔ نی مارتا ور بے، ایشیا برابر کنے، شوق کنے۔ بلے، بلے شرے ڈاکٹر صاحب، تو نے پکار چیچو دے؟ پکار ما ترا شر دیوں۔ بلے صبر کن، میں کار رایا کپی، ما زر گرگا نرسیں کو ترا انچو پکاری بدیو تو عیش بکنے۔ جو ڈاکٹر صاحب دیر بی، تو باید انی منا پکاری بدے، رندا تی کار رایا کپ، منی پکار گیش کن۔ بابا ما انچوش کن تو پیسرا آڈگی مکا کیا جان۔ نہ، تو زانے بچا، ما غریبیں مردمی آں، سیمٹی مردمی آں، جنچوک مردمی آں۔ بابا خیر بی، تو پریشان مبی کیا جان، انی بریں یہ کوٹیا صفائی کنے، شوق کنے۔ بس شر، ایشی خیر بی۔ آؤ، بلے بچا دگہ گپے آ۔ آؤ۔ بچا دپا حیال داری دار، نٹگلی، منا یپے ما دکتر، دکتر کا بہادر مگوا۔ نہ، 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 ایشی تو بے فکر بی، مطلب ہمیشہ ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب کنا، بلے بس منی خیال داری کن، پکارا بدے۔ کیا جان، ہاں۔ پکار گما مکن، مارا زر مچ بی، یہ بازار نہ دکتر نہ درمان، ہچ نی، دکتر و درمان تا منو۔ ہاں۔ آؤ، نی برے یہ کوٹیا صفا کنے۔ ہاں، برے۔ برے۔ یہ جاگہ ما شوق کو برابر کو، بل مرچی ہچ مریض نی۔ دنگا ڈاکٹر صاحب، وہ انگا صحیح نیا، صحیح ببانی کایا۔ بلے ماشاءاللہ تئی مطلب ما شوق آٹتا، بس ماتلے مریض بیایا بس۔ من اشتاپ جلدی نادرا بیایا، من دوستے سیچنے جنو۔ او ڈاکٹر صاحب، او دا چا چیچو مریض پیدا گا۔ سوال کا میں حساب کنا چیچو کا۔ یک، دو، سئے، چار، پانچ، شش، ہفت، ہشت، نو، 10، 11۔ 11 دانگا پیدا گا۔ او اڑے، یا اللہ، یہ درو مریض بات۔ ما ترا گوانا، مئے کار دمانا دی ہمارا، بل تو باور نکو۔ کیا؟ بچا من تعریفا بکن گو، بگو شوقیں ڈاکٹرے، انڈیا یا وانتگی، شوق تعریف کا، تعریفا و بلد ہے تو۔ بس، بس، بے میار ڈاکٹر صاحب، تعریفا ماشاءاللہ من سک بلد تو، بس شر علاج ہے کا بس۔ من علاج ء بلد اوں، بلدی کایاں یا بری، تو چہ من چتو علاج ء کناں۔ نی ہمشہ راستگا نزدیکاں۔ جائے کہ اے بازار ء مریض باز ایں کہ 11 نفر یکپارگی پیداگ ایں۔ ادا بچہ نادراہ باز ایں۔ روچے 11 بیا ڈاکٹر صاحب، بارے ما ماہی چیچو گریں، بلے بچار من پکارا باز کاں۔ تو مرت پہ پکار ترا کلام یا بی، تو بلی ما زر گرے یا پہ ما ابر دو نبی، منی پکارا باز کن، منی پکارا باز کن۔ نودکا چی میں سرا دا؟ یا کیا تو دین ہے، یہ چطور ما علاج کتا، ہر یک کے ما دو دو سیچن جا۔ بلے ڈاکٹر صاحب، اول ہمشی سا 10 نفر چہ دنیا شتا۔ چطور؟ آج چون مرتگا دیگہ چطور؟ بلے ما وہ 11 نفر علاج کو، چطور 10 نفر مرتا؟ یکی عقل کتا کہ داتگیں درمان نوارتگا، ہمے واسطہ بچتا بیچارہ، روچی تنگا ہست بیتگا۔ یہ وشیں حالے نہ یار تو منا دا۔ بلے ایشے ڈاکٹر صاحب، اگر چو بی بی، یہ بازار مردم نہ، یہ مارا تو ذلیلی ادا چہ در کنار را دیاں۔ نہ ہوا، ایشانی ور روچ تمام بیتگا، پرچا یک نہ مرتا۔ چو آؤ، بلے سبب تئی ہمے دوا و درمان بیتگاں۔ تو پریشان مبی، چوش بی۔ تو زانے ڈاکٹر صاحب، ما ضعیف دلیں انسانیاں، ما یکے مرگ حالا پیش کناں، سک پریشان باں۔ اناں، ہچ پریشان مبی، یہ دنیا ء درو آستکگاں پہ مرگ واسطہ۔ چو آؤ، ہبر تئیگیں۔ ہاں، ہبر نی برو، اودا نند، بلکہ مریضی پریضی۔ بلکہ سک پریشان ہو، زندگی نہیں، بلے اڑے تو سوچ پریشان ہو، زر گر ما پریشان ہوں۔ وای، گنوک کتا کار نہ کنے، برو ڈنا۔ تو زر بھی پریشان۔ سلام علیکم واجہ اللہ۔ وعلیکم سلام۔ چطور ہے تو؟ جوڑ ہے، جوڑ ہے۔ تو ٹائٹ ہے، قبر شک دکانے جتا، برے تی خرچ درائے گئے۔ شکر اللہ، دانکہ تو آتکے منی کاربار انچو برابر ہے، شکر اللہ، لکھ لکھ شکر۔ منی اگر تو یک پیم خدای کرا دعای لوٹے کہ یکی بمیری، من قبر شکی بوای کنو کمبر۔ منا دعای ضرورت نہ، من چو دی مریضی تئی گورا آت، قبر شکی لیکو پیسرا تیار کنونے۔ پیسرا چطور تیار کنئے تو؟ پرچا کہ من دلجموں، آ کسے کہ تئی کرا کئے پدا زندگ نہ بی۔ چمیکا پیسرا آئی درند ناما پت ناما جست کنوں۔ من دکان نشتی مت ببرئے۔ شر واجہ اللہ، بلکہ آ نہ ہو، گتے می شک تر نقصان بی۔ دنیگا چو نہ بیت، آ یکے تئی گورا آتکا پدا بمری۔ نا، زی جنینی آرتے منی گورا کم ودواسی ہستا، مریض، ما دوای درمان کو، آئی شک تو لکھتا۔ آ، ایشی نام سامی ء، پت نام شاداللہ ء۔ آ، ایشی قبر شک ما لکھتا و ایر کتا، کمو رندترے کاں برنتے۔ تو چطور زانے کم کے رندترا کاں برنتے؟ پرچا کہ ادا دگہ قبر شک لکھوک نی۔ بلکہ آ نہ مرتا؟ بلے تئی گورا آتکا، اگہ انگا نہ مرتا، مزنیں معجزے۔ نہ، ما دلجموں نہ مرتا، تو وسرا گوشئے، او نمیری۔ چارے بارے ہبر کئی بی۔ واجہ لالا، ما نی راں کہ منی مریضانی آیگ ٹیم ایں۔ بہادر، ما تہنا اوں، منا شاگردے دارگ لوٹوں، چو قبر شک ما تہنائی لکت نہ کنوں۔ تو چطور مغرور ئے گوں وتی کارا؟ تو منا مغرور کتا، پیسرا ہمے دکان ء ہپتگ گوستا یکے نیاتکا۔ دانکہ تو آتکگئے شک زیرگا و لکگا من نرسگا اوں۔ اللہ پاک تئی ساہگا مئے سرا چہ کم مکن۔ تئی برکتا منی دکان سک دیما روگئے۔ منی و قدم نیکاں۔ من ہر جاگہ برو، آ ملک مردماں فائدہ دیں۔ ملک مردماں من نزاناں، بلے تو منا ڈبل فائدہ دئیگا ئے۔ ہاں، من پاکاں ملک مانی راں۔ او تئی کاروں برابر ایں۔ ہاں۔ او، ما گڑا وش۔ چل، وش، وش۔ ارے ڈاکٹر صاحب، جلدی ورگان بوتن سے سوپرا پاک تو ورگان یاری۔ ساک شدی کے۔ ساک شدی کو بھائی۔ گاڑے بچے چی کرے، گاڑے نہ ورگان۔ کاہے تو میں آبرو مگر مت۔ آبرو نہ برو، من سوپرے ایک نہ تو شدی کا بھائی۔ تو ایسا کارا نیا۔ کارا نیا تے ما تعطیل بوتن۔ یار، کہ مارا بلے سرا سے کہ ورگی البت ورگی۔ ورگ بسم اللہ کنا، ورگ استاد گوشت برنج۔ ما دست ورگ۔ ما وت تو یہ چکو ما ورگ۔ نہ، ما بلوچی بھی تو دا ہاں۔ شموشے۔ ہاں۔ ما ہم دست گوں ورا۔ تو زندگی ء چشیں وارتہ، مرچی چہ دکتر گورا چشیں ورگ ء۔ واقعی، واقعی استاد، بہترین، بہترین ورگ۔ تئی مال بیتہ چنا ء ڈال ورگ۔ واقعی۔ مرچی چہ شوق ء تو۔ ڈاکٹر صاحب، چنا ء ڈال نام ء، بھٹکی لوٹاں تہ چنا ء ڈال، چنا ء ڈال۔ چنا ء ڈال کیلو 150,000۔ نہ، باٹ برابر ہے، باٹ برابر ہے۔ ڈاکٹر صاحب، من سوال گندا۔ ڈاکٹر صاحب۔ تو بارکی وا۔ ڈاکٹر صاحب، یہ پورا شروع ہونا دیتا ہوا۔ تو ورگ نہ وارتا نودو جان؟ یہ ابھی باری نہیں۔ یہ ڈاکٹر صاحب، شما کافی گوشت ما ورگ درو وارتا کم باتا۔ یہ منیگا۔ وای۔ ورے، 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 ورے۔ وار جلدی۔ جلدی سے۔ یہ بلے وارتے شدیگے بیچارہ منی کرا نودو جان ترا شدو ہونڈا رکھو تو وارے لگتا تو۔ اے، ڈاکٹر تو را طبیعت وشتے؟ شکر واجہ، نوکی۔ تو بہت جلدی والا کرے۔ شکر اللہ۔ وار، وار۔ ایر کو وار، وار باز ہیں۔ آؤ۔ وار، وار، وار۔ بیا، بیا گوشتا وار۔ بیا۔ وار۔ شدیگے مرچی منی کرا۔ کجا بیتگے؟ بیچارہ سئے روچ ورگ نہ وارتا ڈاکٹر صاحب، شم سنگتا۔ نودو جان، مچو تو سئے روچ ورگ نہ وارتا۔ گپا بالکل کن۔ مرچی ما سک گلوں ڈاکٹر صاحب، اللہ پاک تو عمرا دراج کنات، تو واقعی مزنیں ڈاکٹرے ئے بلے۔ ایمانی مشکلات دمان حل کنے، تئی پیمیں مزنیں ڈاکٹر میں ہچ جاگہ نیتا۔ علاج ءَ من مزنیں پائدے رسے۔ من نزاں چطور تئی شگرا بگروں ما۔ منی علاج ءَ؟ ما وترا علاج نہ کت، کدی آتگ علاج ءَ؟ تو منا علاج نہ کتا۔ منی تری کہ من جنین موتیں، ہموئی علاج تو کتا۔ تئی تری نام کئے؟ جنین تئی نام سمی ایں، پت نام آئی شادلہ ایں۔ آؤ، آؤ، اے گڑا چطور بی؟ گڑا ہمشی تئی شگرا ما گرگا اوں نا۔ چطور؟ تو نہ ورئے؟ اے من سیر کو۔ وار نا۔ ٹائٹ وا وار سیر۔ نورو جان انگا پارٹی مو وار۔ سیرا مرچی مو وار۔ تو ورگا عجب کاری ہوتے، پاکا برو وار۔ ڈاکٹر تئی باز مہربانی۔ گوانڈو بیا شا جان کا۔ بیا۔ بیا ڈے بیا برے۔ بیا۔ ساک شدی تو من۔ تو من نگوا۔ چطور تو من شکرا گرگا چی واسطہ؟ حتما وش شوق برابر ہے۔ ڈاکٹر، ایشی سکیں نورونڈوکے، ایشی من زندگی جہنم کتگا۔ ایشی انچو منا دیت شروع بی نورونڈگا۔ چطور بکنوں کہ ایشی نورونڈگ من سرا بکپاں۔ اللہ پاک من سرا بزگ بیت کہ آئی دلئی دات، بیا تئی کرا وتی علاج بکنت۔ گڑا انی چطور ہے؟ تئی سرا نہ نورونڈے؟ نورونڈت نہ کن من سرا کہ آئی لہڑے زبان اچ من راحت بیتو۔ برگ شتاں؟ کلام برای دار برگ والا یا۔ ہمے برگ ہم روگ ٹیم۔ ٹیم سرا بارتے رو وقت سرا نیادی۔ جلے مردو واپسی۔ ادا گرم نندگ نبی۔ گرم ہے، آؤ۔ برگ شتاں۔ ارے ڈنڈا رے۔ کن دپو نندے بیت۔ آؤ، ڈنڈا نندے واشی۔ برگ والا نا، خدا بجنات۔ او عذاب ہے۔ ما بس بیل بھی دیے۔ یاکو بیل لگا بھی۔ نی منی مریض میرا بے بارگی آ۔ توقع پکا۔ ما نہ کشتاں، بے بارگی آ کشتاں۔ ڈاکٹر صاحب، ہمشی من ترا گوشت، نی آ نورونڈت نہ کن۔ ہاں نا، منی علاج سک شر ہے۔ آ انی وش بی بی، دگپرے نہ نورونڈی، آ زان کہ شر عادتے نہ۔ کم کم ہمی شومیں عادتا گار کن۔ چو نہ ڈاکٹر صاحب، آ گو تئی علاج دنیا رخصت بی۔ انی آتو تو لالا کرا کہ آئی قبر شکا ملک کوئنو۔ ترا ای قبر شک لیکتگا۔ آندی کون تئی کرا چکری آ جنو۔ تو شگران کرو ڈاکٹر صاحب۔ مو؟ چطور مو بلائے؟ نزانو، مرگ ساعت ما اودا نبیتگوں۔ منا رندا حال دا کہ آ وفات بیتا۔ بلے اگر ہر ڈابہ وفات بیتا، من واسطہ پارک نہ کن۔ ما و حیرانو یہ مردم چطور میرا؟ مردمانی روچ پورا با میرا، بلے تئی دست کمک کنگو۔ او زیتے ڈاکٹر صاحب آن روچا پورا کنے۔ چہ دنیا گلینے و رائے دے۔ نودو جان، تو من پریشان کو۔ ڈاکٹر صاحب، بلے تو من مرچی چطور گل و شادان کو، گوئی وشیں حالاں۔ خیر، منی رہوں۔ روئے؟ آؤ۔ مرچی سک گلو ما۔ نماز جنازہ چیچ کے موت شریک کنے؟ تو 4 نیمے۔ 4 نیمے؟ کیا؟ ہاں۔ نودکا من پریشان کو۔ ڈاکٹر صاحب، تو پریشان بھائی؟ ہاں، نبو من انسانی و مردمی مرتا۔ یا روچی یاد ہے، مگو انچو مردم مرتا، ما پریشان ہے، تو پریشانی آباد نے پادا بروتی، چنن کارا کا۔ کار جدائیں، پریشانی جدائیں۔ ما تو امورتی ہمی آبار کتا۔ نی برے او تو نماز جنازہ او رسینے نا، دگہ چیزے میں دستا او نبی۔ ہاں، نماز جنازہ او دو کریہ کا اور بھی تو بعد میں سنگت دوست مردم۔ بلے ما ترا گوا کمبا۔ شہداد، او شہداد۔ بیا، بیا۔ جان، من گومنا ہے، پیدا گوں۔ او شہزاد جوڑے، ڈاڈا۔ تمام ڈاڈا واجہ، وش ہے، برابر ہے، دے۔ جان۔ من خیال ات روگا دکترا۔ ما او روگا کو مائدہ گڑبڑ نواز شیم۔ شہداد جان، تو منی سنگت ئے، منی دست دیر نگراں، پیسرا تئی قبر شکا بلکوں۔ تو چی گوشگا؟ ما تئی گپاں سرکچ نہ ورگاں۔ مقصد اشے مرو دکترا، تئی دوایاں ما وت کاروں۔ چی واسطہ مراں دکترا، درو روگاں؟ تو زانے ہر کہ یہ دکترا شتا دیرا زندہ نبیتا۔ چمیکا ترا گوشو تو انگا جوان ئے، خودکشی مکنے۔ عجیب، من نزاناں تو چی گوشگا ئے۔ تو منی دوست ئے، من یہ ہبرا کنوں۔ ما وا راضی گوں یکے بمری آئی قبر شکا لکوں زری گروں۔ تو دلجم ئے یکے دکترا برو پدا نہ بچی؟ ہاو، یہ دکترا ما دلجموں، پرچا کہ یا پیما انچو بیتا۔ اچھا، ما اشکتا گوشی شریں دکترے آتکا، شر مردم علاج کن، وش توسیپ باز بیتا وا۔ ترا منی ہبر باور نبی، برو بازار مردما جست کن۔ منا آنی مرگی نہ، منا ہزار آرزو ء۔ تئی ہبرا گراں، تو من سنگتے، من دکترا و نراں۔ او مرو بہترے، بلکہ تئی عمرا دو روچ پر بی۔ اے دکتر گڑا مارا کشگ لوٹی چدا۔ او ما وا حیرانوں، مردم پرچے ہچ نہ گوشاں۔ او اشیا مئے بازار مردم چٹ کتاں۔ ما راؤں چہ گڑا ملوں شی، ما چاراں چطوریں باریں۔ او روئے برو، گپ بجنگو، بلے وتی علاجا یہ دکتر کرا مکن۔ تو کہ ہبر کتہ نی منی دل ہم نہ لوٹیش کہ رو تو علاج بکنوں۔ او چو برو بچارے، ہبر بکن گو، بچار چونیں انسانے۔ اوراں جست کنوں چرا باز وانتہ شہ مدرکہ، یہ مئے بازار مردمے ہو نہ۔ چو ما پجائی کاروں، نامی بہادر ایں۔ یہ شہدور بازار مردمے۔ شیا مرن چاروں گڑا گپ کنوں باریں چطور ایں۔ آ بچارے گپ بجن گو۔ مرن چاروں باریں۔ شر ایں۔ خیر ایں گڑا۔ خیر تو نشتگے مرن خیر۔ چارنے باریں چطور کانے شے مہلوک تباہ کتا۔ شر برو۔ مرچی یک مریضے نیست بابا، دامبو کوچنڈگا ڈاکٹر وتی کوٹیا واب اصلا یکے نیائے بابا، دامبو نندگا کوچنڈگا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ واجہ ٹائٹے برابر ہے۔ بیا واجہ ترا من چٹی دیاں، برو ڈاکٹر صاحب کرا، مرچی کاس نے وتے تانا۔ چٹی میٹی نہ لوٹی، ڈاکٹر من سانگتے، من وترا ڈاکٹر کرا، بس من بار۔ واجہ بے چٹی نبی، ڈاکٹر قبول نہ کن۔ چل چٹی من بدا شر۔ چٹی وہ ماتا دیاں، بلے چٹی قیمت 100,000 تومنے۔ صدیق منا گون نے۔ تاو علاج آتگے، ترا وقتی کہ چٹی زر گونے سے تشتو علاج کنے۔ ما ڈاکٹر چارگا آتگوں، تے علاج واسطہ نہ آتگوں ادا۔ ڈاکٹر وقت قیمتی ہے، انی آئی کار ٹیم میں مریض کایاں، تو شپا بیا ڈاکٹر چارگا۔ من دیر نہ نندوں، من بس چاروں پد راؤں۔ بے چٹی نبی، انی آئی کار ٹیم ہے۔ تو بیا اینکو کم۔ ہاں، بگا۔ ترا 200,000 دیں، بس تو منا بیل رہوگا، 500 ترا 200,000 کارم دیں۔ 200,000؟ ہاں، تو بس منا بیل۔ تو گڑا واجہ راست گوشے؟ ما چونت برا دشتی کرا دروگ باستا۔ چون نوشا واجہ، تو گڑا پکا منا 200,000 تومن کارے دے نا؟ دیوں نا، مطلب گوشگا ترا 200,000 دیوں، دیوں نا، بس تو منا بار دکتر۔ گڑا بس شر ہے، تو من چی کرے، تو ادا نہیں، برو دکتر توار کنا پایا۔ برو، برو، بس شر ہے۔ 200,000 ترا 500 ملی، مطلب نشتگو، برو جلدی کا۔ ڈاکٹر صاحب، بیا مریض آتا۔ یہ ملک شمے رشوت رسوا کتا، ہر چیز رشوت۔ چون تو بہادر جان منی دوست؟ تو چی گوشگا ئے؟ تو کیا گوشگا ئے؟ من ترا گوشگا، تو منا پجا نیارے بہادر جان۔ اناں، ما ترا پیسرا نہ دیتے، بلے جائے کہ تو سکے بے ادبی مردمی ئے۔ چی بے ادبی ما کتا؟ ہنچو نا، ڈاکٹران ناما گرے، ہما سوبگینے تو آتکے بہادر، بہادر ری ترا چیرے، من ڈاکٹری ہوں۔ اور تک نام بہادر رے، بلے تی درن ڈاکٹر، تی نام بہادر رے، مچتو کنو۔ شریں، یکے رو مکہ شریف پہ حج کن، کئے آئی چی گوشاں؟ حاجی۔ گڑا ما اوں انچو سال زحمت کشتا، وانتا، دکتری تو گڑا من نام مگے بگو ڈاکٹر۔ شر نا، ڈاکٹر بہادر نا۔ گڑا انچو بگو تو چہ بہادر، بہادر سوبگینے۔ ما دوستی حساب ڈاکٹر دیکھتا، اس کے بہادر کتا۔ شر تو چہ من نام گرائے؟ او شر نام گرا کو گناہ ہو نا، شر من پہل کن۔ شر تی چٹی کجے دا چٹی آ؟ ما علاج اتکا نہ اتکوں، ما تی چارگا اتکوں۔ بابا، انی منی کار ٹیم ہے، انی چارگ ٹیم نہ ہے۔ یہ چطور ترا بے چٹی آ رائے داتا؟ انی میں کار ٹیم ترا من چارگی بیا لوگا دگہ دیمی۔ ما تی دوستیں مردمی ہوں، ما تی چارگا اتکوں، ما تی نادراہ ہوں، ہچ نہ کنوں، نادراہی کہ تو علاج کن، ما یک کرا نشتگوں۔ بابا، انچیں مریض ءَ او وش نہ کہ آیانی ہبراں دگرے بشکن۔ تو کہ ادا نشتگ ءَ وتی ہبرا گوشت نہ کنئے۔ تو نہ اشکتگ کہ دکتر مردمانی محرم ایں؟ تو نامحرمی ئے نا؟ ایشی ءَ تو راست گوشئے، خیر من شپا کاں تئی گورا گڑا۔ چہ منا عادتے ءَ شپا مہلہ وپسوں۔ تو اگہ کائے گڑا مہلہ بیا۔ من کاں مغرب ءَ رند کاں گڑا۔ او مغرب ءَ رند؟ ہاں۔ کلام بجن، ایشی انچو بے چٹی ءَ مردم ءَ را تو واب بارے کجا شو؟ من واب ءَ پاد کو وا گار بی کاری نی ہو نہ کیا کلام آ جتا۔ شری تو مغرب ءَ رند چی کنئے کائے؟ مغرب ءَ رند من مت بایوں۔ اور من عشاء ءَ رند کاں۔ اے ٹیم ہم وقت گوں۔ اور ہمے ٹیم ءَ تو چہ متبا در کن وتی پشتا گون بوں گوں۔ بابا نبی، من را لوگا جانمانی شودوں، شامی کنوں، پدا را نمازی کنوں، پدا وپسوں۔ تو زانو زوری بیائے من چارگا۔ گڑا من چہ ٹیم ءَ بیاں تئی گورا؟ شری تو زانو میا آیا چی بی؟ منا تئی گورا لہتے ضروری کار ہستیں، بلوٹوں ترا بگوشوں۔ چونیں کار ترا منی گوما؟ ضروری ایں لہتے، مہمیں نا، باید ترا بگوشوں۔ چونیں ضروری کار کہ تو منے بگوشا بگوشے؟ بچار تو آتکگ ئے ادا یک پیما مردماں کشگا ئے۔ مردم اے بازار ءَ سر گپتگاں تئی شکایت واسطہ۔ اے بازار مردم بلوٹاں ترا چہ در بکناں بگلیناں۔ منی میار چی اے؟ انی و نیکی زمانگ نہ، من آتکگوں شم بازار کہ مردمانی واسطہ خدمتی بکنوں۔ آ سر گپتگاں من شکایت بکناں، منا چداں بگلیناں۔ منی میار چی اے؟ تو راست گوشئے، وا نیکی زمانگ نہ۔ چو تو واتاں کمے حیال بکن، تو سلامتیں مردماں کشگا ئے۔ مورے ہم تئی گوشا ہچ نہ وا۔ ما و کس نہ کشتا، وہدے کہ روچے پورو آں، گڑا زندگ نہ بانا۔ تو علاج مکن، یہ وڑا نہ مراں۔ نہ مرے گڑا منی گورا میا، دگہ من شکایت و مکن۔ میا منی گورا ما و کس نراں گوٹے نگراں، بیائے من شمارا علاج کنوں، وت کایاں۔ آن دل وش کہ مئے کرا دکتر یا۔ کہ من دکتری ہوں، من ترا ہمے ہبراں گوشاں، این روچ پورا ما۔ چوشیں دکتر تو درو چاٹ کتگاں، ہر یکی تئی کرا کہ پہ سال کوئی لوگا نے چو تتران اتکا۔ گوشن مار کو اتکا۔ شما وا ہمایاں کارے کہ وا مرگا سر گپتگاں۔ شری تئی مقصد چی ایں؟ منی مقصد چی، تو چدا برو۔ رندا تئی واسطہ مشکل بی، محلہ درا برو۔ یہ درو غریب بیتگاں تو کشتگاں۔ تو یہ ڈاڈی نے بکشے، تئی رندا گڑا تئی پرواں کس نہ کن، تراں کشاں دور دیاں۔ محلہ برو بہتریں۔ یہ چیزاں ما ترا گوشگاں، تئی دوستی ایگی گوشگاں۔ واللہ عجیب ایں۔ گڑا تو چطور نہ کنئے؟ ما وت کارا ویل نہ کناں، ہر کم منی گورا کئے ما علاج کنوں۔ علاج شر ایں، کشگ شر نہ ایں۔ ما نی زانوں چطور بکنوں کہ مردم مہ مرا۔ تو چطور کنئے گڑا؟ بچا یہ ڈاکٹری گپے، تو اے نزانئے، بلے تو یاد کن، مرچیگا رند ہر کم منی گورا بیا پورا علاج بی، ہچ کس نہ مری۔ انچوش کنوں کہ اصلا مہ مری۔ اگہ چو بہ بی گڑا من وتاں علاج کنوں، من گل بہ بیماری کمو است۔ گڑا تو بیا اولی نپر بی، بچا من ترا چطور علاج کنوں۔ برے منی کوٹی اودا تاک سرا وپ، پادا، پادا برے، برے اودا تاک سرا وپ۔ اولا منا تروسی، وتی کیا جانا، وتی منشیا بر علاج کن، رندا من۔ شری برو ڈن مریضاں برامشیں برو۔ روگا ما، روگا ما، اشکو تو مردم علاج کتا و کشتا، گڑا رندا منی درین ترا چی بازار لڈینی۔ شری برو تو منی دماغ خراب۔ روگا ما۔ برو۔ روگا ما و روگا، وتی حیالا بدار، گو مردمان سایہ لائب مکن۔ شری برو۔ روگا ما۔ کشتے مارا۔ کلام بجن کیا یا بے چٹیا راہ دا انچو با میں دکتری ایشان توہین کو۔ وا کار بری کجا اشتا کلام آ جتا۔ ما گوشتا بے چٹیا راہ مدے انچو راہ دیانے۔ یہ اس مردم اشیا۔ خدا باندی کنے عذاب ایں ما۔ یا۔ منا یہ شہداد پریشان کو۔ چطور؟ انچو نہ ہر کا من گورا کا علاج آ میری۔ گڑا یہ وجہ دروگے نہ، یا بار راستی؟ سر کیا؟ مارا چون تو آدے ما آتکگیں ادا؟ مارا وجہ سئے ماہ بی۔ سئے ماہ یا؟ تئی حیال ءَ اے سئیں ماہاں باز مردم مرتہ؟ باریں ما حساب و نداشتہ، بلے تو نگباسر ما اولی روچا 11 نفر علاج کو، 10 نفر و تو کشت۔ چو آو، بل ترا درو یاد نہ، بلے چچو نفر مرتہ؟ باریں منا و یاد نہ، بلے تو یک کارے کا، لالو ءَ جوز کا، قبران شکان لکھو کموئیں۔ خیر، یک برے برے قبرستان ءَ سرے جنے چاریں، رندا گر ما ورنا لالو گورا۔ رئے قبرستان ءَ باریں، نوکیں قبراں چاریں چیچکاں، گڑا وا جائے کئے۔ واجہ ما حاضراں، تا شا انی رے انی بریں۔ نہ، انی نبی، باندا رئیں۔ انی کمو نندے بلکہ مریض پریزے آ، انی چی کنے، ترا کار وش نہ بی۔ بس یار واجہ اچے تو۔ باندا رئے یک واری۔ شر باندا رئے۔ نی برو جاگہ نی مریض یہ کہ۔ تو سیدھا یک کوئی منی گورا نندے۔ مارا ترا دوست بھی نہ تکرا۔ برو جاگہ نی مریض یہ کہ نا۔ آؤ۔ نودکا راست گوشتگا، یہ مزنیں قبرستان، تو مزنیں، وقتی نودکا راست بود، یہ بازار قبرستان سک مزنیں۔ ارے بہادر جان، منی خیالا بعد یک سالی ادا ببے نا، یہ قبرستان پر بی۔ ارے بہادر کی متر نگو، دکتر بگو، تا وقت منا بہادر کنے گڑا آدگے گوشاں بہادر۔ ڈاکٹر صاحب، ادا بلے خاص نہیں، من تو ہے نا۔ وہی۔ ہاں، بلے زانے چیے تو کہ یہ پر بی۔ ہاؤ چو مگو، بلے دگری گوشی۔ ما ارے ڈاکٹر صاحب، ابر مانا ہے گوشاں۔ ابر مانا ہے مگو نا، برے وہ دا۔ آؤ برے۔ وہ دا سایگان نندے۔ آؤ برے، دا گھر میں، برے۔ قبرستان مزنیں، بلے ما قبرستان، ہاں، نا بلا وہی نا۔ بلا وہی۔ کیا ما حیران کتا چطور بکنوں؟ ہاں۔ تا زانے چی کنے؟ ہاں۔ ہرچی کہ تئی کرا راجا کئے نا، ہاں۔ تا ہمائی امضا بگر کہ باندا اگاں مو، ہاں۔ دگہ نا مئے ذمہ مبی، کس ترا میاری مکن۔ ہاؤ، یہ گپ بد نہیں۔ بل بلکہ یہ پیما مریضاں قبول نکو۔ ما گڑا دگہ راہ نزاناں۔ خیر، دا مارا نگال نیت کہ ما یہ بازارا کار کنیں۔ ہاں۔ تو مارا گال نیت، خدا مہربانی۔ ہاں، بے شک۔ ہاں، ادا نندے کم سایگا قبرستانا چارے۔ بلے بچار کمبا پاریز کن، ہر مریض ایک تئی کرا کہ پدا سلامت کوئی نہ رو۔ نہ پاریز لوٹی، بل ما حیران چطور منی گورا کوئی میرا۔ گڑا ایشی باید تو بزانے کمبا تو دکتری ہے، ما دکتری ہونے ہاں۔ او ما آخری سبب درگی جو۔ لالوا گو کہ 30 نفر تو کشتا۔ ادا 30 و گیشاں چچو کابراں۔ لالا کمبا بے ہوشی، منی وتی حیالا ما 30 نفر نہ کشتا۔ یہ وری چی ہوشی 30 نفر، یہ باز کابراں۔ پتہ کوانی ہے نا۔ تو بلے ڈاکٹر صاحب علاج نہ کتگا، تو گنتے کشتگا۔ ما چیا کشتگاں؟ اللہ یا کشتگاں۔ بے شک اللہ یا کشتگاں، بلے سبب تو بیتگے۔ اڑے ہرچی بی، بلے یہ قبر پا نوکی نا، یہ ما او نہ کشتگے دا چا؟ بلے ڈاکٹر صاحب زانی چی ہیں؟ آ کہ تو کشتگاں، یہ قبر نہ ایشاں، یہ قبر، یہ کر رہے گا۔ ہاں، ایشاں؟ ہاں، ہمیشہ ادرو، ہمیشہ تو کشتگاں، بیچارہ ادا قبر کتگاں۔ یہ آؤ نوکی قبراں۔ ہاں نا، ادھر تو کشتگاں۔ یہ بری چچو نفر باں، 30 نفر لالے آگوا۔ 30 باں بلکہ 30 ہاں۔ ہمیشہ ادھر تو کشتگاں۔ خیر، یہ گپانی بیل۔ برے میتگ نے کہ مرچی من دماغ سک خراب بہ گئے۔ تا وڑے کم از کم اشانی واسطہ الحمد قل هو اللہ ایوان، اگہ تا علاج مکتے نا، نی زمین سربراتا۔ خیر برے۔ فاتحہ گشاد گشادی وانے کہ مرچی من دماغ خراب بہ گئے۔ برے۔ برے جلدی جلدی فاتحہ وانے۔ او نوکی قبراں۔ ہاں نا، یہ ہمشہ درو تا کشتگاں۔ ما نہ کشتگاں، علاج کتگاں۔ علاج کتگاں ہمشہ نا۔ مرچی اگہ تو علاج مکتے نا، بیچارہ زمین سربرا ترگا، نہ کہ زمین چیرا۔ ہاں، نی فاتحہ وان۔ آؤ۔ برے لوگا، برے۔ اللہ شمارا رحمت بکن۔ بچا کیا، مرچا ما چارگاں کہ مردم مارا زاناں۔ بازیں مریضے مئے گورا نیائے۔ ما انچو گندگاں کہ مردم چما ناراضاں۔ مارا شر جا آرگاں۔ نی ما گوشتہ کہ چہ یہ بازار رئیں دگہ بازاریا۔ منی خیالا تو اچو کنے رندا مارا ہچ بازار جاگہ مبی۔ نہ، نہ، آ بازار ما شر سرا علاج کنو، بس ادا چہ بریں۔ تئی علاج ہمشہ کہ تو ہمدا کتاں، دگہ شترے علاج کجا ما تو کنے یہ؟ کیا جان، ما جراحی اوں زانوں، کسانی جراحی شر زری ما کمبا۔ اللہ بچا ڈاکٹر صاحب دگہ جراحی مکن، نی بارے مردم میں گو ما چی کنا؟ ما جراحی زانوں۔ چو جراحی ما زانا، بلے جراحی شر کارے نہیں، چو مکن۔ مست وتے، بلے جراحی اشکے زرے کمبا۔ تئی علاج بازیں زرے مانی، بلے نرونڈک جا کی ما۔ زانے چیے؟ منا ترا ہر پیما یہ بازار ویل دیگ لوٹی۔ اگاں ما گوں وتی پاداں مرویں نا، ہاں۔ یہ مارا پہ زور تاچیناں تو را دے۔ ما باید چہ یہ بازارا برویں۔ پرچا کہ ما قبرستانی مزنیں آباد کتا، انگا ادا نندیں۔ روگا بیلاں شریں، بلے منی خیالے شومنی مارا روگا نیلاں۔ گڑا انشپی بے وہدے چداں چہ درکائیں رئیں، بلے کس سرپد نبی۔ پہ واب باں، تیار بی، من تو زیریں وتکی پکا ٹگلیں چداں چہ رئیں۔ واقعی ڈاکٹر صاحب، ادا تو وشیں گپے کو، حق لبرے تو کو۔ ہاں۔ بلے یہ میز ما زورتگیں سامان مامان شوش تو کنی۔ ایشاں، ارے ما ایشانی زر و کشتگاں، ما انچو کار کتا، انچو زر تو کنجوسکی کنی، ہمیں دو سے میز کن بڈا جنے بریں گو۔ یہ اصلا ہما دکان باڑیان جای بلی بارتے دکان صاحب۔ کشا ہمدا ویل کنے رہے؟ ہاں، چیئے کہ میں جرندا کشا، ما ایشاں چطور بریں گو؟ یعنی دکان بارا مارا پرا 3 ماہ پہ۔ ہاں۔ انگا نداتا، ما گوشت سال سرے دیں۔ ہاں۔ 3 ماہ باڑیان جای بزیریت۔ ہاں، گڑا من خیال بتاش کہ حالت خراب آنی۔ من تریں وہ تو جان مانی شودیں۔ آو برے جانی شودیں کہ من تو آتکیں کو تارگا مر بلے کس نگیندی۔ آو رے با، اے شپی بلے۔ بلے اے شپی تچیں انشاءاللہ۔ اے شپی مولا۔ آو، اے شپی۔ بے وعدے تچیں۔ بچی نے بکا ہوتی نا۔ آو۔ نہ، نہ، بے وعدے تچیں کہ مرچی میں خیران نہیں۔ بلے واشی آپی بچا۔ آو۔ آو، یہ آپا کو خدا حافظی کا کہ ما رائیں۔ آو۔ ڈاکٹر صاحب، مچی ترا دفتری گونی۔ یہ دفتر ہمیں نادرایان گے نا، کایا متبا۔ آو۔ ہر کا میری ما زار بی جنوں، نامن دیما۔ انچی چو نام بچتا؟ دو سے یہ بچتا۔ یہ گڑا ہمیشہ تی درمان نوارتگا، بیچارہ زندگاں اللہ دوست بیتگاں۔ تاو نی منا مان بیار، ما دکتروں، تاو گڑا چو مگوا۔ ادا و کاس نہیں نا، ما انتر گوشا ادا و کاس نہیں، بچا۔ بچا ڈاکٹر صاحب، جاکسی۔ بچا اگر ترا مریض پجا نیارا، ما ترا پجا کارا نا۔ ہاں، یہ ہاں۔ ہاں نا۔ ادا کھائے، ہمیں کہہ رہا تھا، من تو آتے ہیں، ہوا کری ادا کھائے۔ بلے ما ترا گو شری تو بس آپی زورتا آتکگئے کمپا۔ تو پپکی، چپسی، شربتی، چیزی۔ ہاں، یہ ٹی وی یاد رہتا، بھی آپ شہر گون ہم تو تونڈی نہ بیتا۔ یہ نودکے پیدا گئے۔ کجے؟ آو، اڑی، بلے سنگتے نودکے پیدا گئے۔ بلے ڈاکٹر صاحب، ہاں۔ چیزے شہر کماتے نودکا منا تئی کرا راہ دا کما منی سنگتے۔ ہاں، ترا خدایا دوست بی نا۔ ہاں نا۔ ہاں، نادراہی نہ بی، مطلب علاج بکن۔ نہ، منا، نہ، منا دروگ با۔ تئی دستا ما مت پاتا۔ ہاں نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام، نودو چون ہے تو؟ ٹائٹ ہے، برابر ہے۔ شما یہ بازار کدی آتکگے؟ مارا نوکی 3 روچ بی واجہ نودو ما یہ بازار آتکگیں۔ زن آ بازار چون شما ویل کو؟ آ بازار تو واب گو ہما بازار برے قبرستانی مزن ببینا۔ زن آ بازار قبرستان مزن نیا؟ آ بازار قبرستان میلہ مرچاں تنگتر بیانا۔ او ساک مزن آ قبرستان؟ آ قبرستان میں ڈاکٹر صاحب پور کو چی مردگا؟ یہ بازار کودا حیدرین۔ تا حیدر شمارا اجازت مدن، شما ہچ کت نکنے۔ یہ حیدر پکائیں؟ حیدر بازار کودا ہیں نا۔ شر خیر، شپا رہ چارنی بلے تو ادا چطور آتکگے یہ بازار؟ تو وہ مئے بازار مردم یہ۔ من یو خیر تریزات، ناکسات، قوم، راج درم دایم۔ مرچی می سر کپتہ وت سیادان چارگا۔ شر کہ ما ترا دی، نی تو یا مہربانی کن مارا سوجے بدئے۔ سوج اشیں کہ مردم شر علاج کن۔ علاج و ما شر کنگا، بلے ما حیران چہ منی گورا کایاں میراں۔ تو شر علاج کن بے نہ میراں۔ نہ اڑے، من الہ منی گورا ہما مریضاں کاراں کہ وہ مرگیگاں۔ دگہ منی علاج چہ نہ، ما ایشا ترا علاج ہوں مکنوں، منی گورے ہوں میاریں، یہ وہ لوگا ہوں میراں۔ یہ ہمائی کہ روچ ہلاساں۔ بلے کم بختانی مرگ نامزد ہمیں منی علاج ہیں۔ یہ مریض کہ تو زانے ہلاساں مرگا ہیں، ایشا علاج مکن، کتے بدنام بیتاو۔ نہ، ظاہرا چو برابر، ما وہ غیب حالا و نزانو، ما چیزانو ایشا علاج کنے، یہ میرا، ما وہ مرگ حالا نزانو۔ شری دفترو چی تر گونے؟ یہ ہما بازار مریضان نام ہم لکھتگا، یادداشت کتگا نا۔ ہاں۔ ما یادداشت کتگا، چارو بری چچو نفر مرتا، چچو بچتا۔ آ بازار مردم باز تی علاج مبلے۔ کال تیگا باز مردم روچ پوریا۔ منی ہیالا 50 نفر مرتا، بلے لالا نہ ہما بازار ہے کہ قبران شکا لکی، آو۔ آیا گو 30 نفر بیتگاں۔ بلے 30 نفر رو کم ہو نہ۔ یہ ہمشہ لالو قبر شک لکتگاں، ہمیں اس 30 نفر نام گپتا۔ ادا چو مبی شر رہے۔ ادا اگہ نہ چو بی، حیدر ہما روش مرا تا چینی۔ او گڑا حیدر سکے خطرناک۔ خطرناک نہ، بلے بلدینی۔ پدا ملک کوداں تو زانے۔ پدا شک وتی مردمانی حیال گورینتی۔ شر گڑا ماریں گپے جنیں نی گوں۔ آو شتریں۔ ہاو نہ بری چی بی گپے جنیں حیدر گوں ما۔ بلے دانائی مردم شو گوشگاں۔ شر تو گڑا دو سہ روچا رند بیا میں حالا گر۔ ضرور ما کایوں۔ تو پدا من دوست ہے، دوست با دوست حالا بگری۔ شر کیا چونے مرچاں، شی شرے پکاری بدے بلے۔ تو زانے، دنیگا علاج نیمگا من ہچ نرسیگا، من وتا ملک، زمین، جائیداد، ڈگار، دروا، ما چچو چچو لوگ کرایہ داتا۔ کیا پکارا ما چہ ہما زراں دیوں۔ ترا کہ ملک، جائیداد، زمین، جاگہ ہستیں، گڑا سودان بی وار ہمشان بنند میر۔ ویل کن یہ علاج، بارے روچ چچو نپر میری یہ علاج تیگا۔ تو زانے نودو جان، میں یہ ڈاکٹر صاحب و ڈاکٹری شوق ہیں، دگہ زرا و نکپتا۔ واللہ عجیب ہیں۔ وستر سرا چے درد دے وتیگا، تی 5 لکھ روگا نویا۔ خیر، یہ بازار ما انگا چاریں۔ ہاں۔ اگر نبی گڑا یہ کار موبائل کنوں۔ چچو نفر تو کشتا۔ انا ایشان تو کلاتی وام مرتا۔ چون یہ خدایا کشتگا بل مردم من نام جنا۔ بلے ترا گوشوں باز پاریز کن، بچا مردم ممراں۔ ایشان روچ پورا، اگر روچ پورا مبا و نمراں، انچو نہ کیا؟ شر گوشی نو۔ واللہ، ہر کس گوشی توے کشا، توے کشا۔ پہ گنوک کتا وتا۔ بلے خیر من رم، بلے پاریز کن بچا مردمان نہ کشے۔ مردمان خدا کشی، ما نہ کشی۔ حیدر سنبھال، حیدر کد خدا یہ بازار ہے۔ حیدر سنبھال تو۔ حیدر ترستا مارا ساتھ گئے۔ شو دانتے میں روچ رو۔ ہاں۔ ما کو ملک۔ حیدر چشیں، حیدر مردماں مکشے۔ ہاں، مردماں ما کشگوں۔ بلے مارگ باتر تو نی بس آپی آرتا ما شدیگے نہ تو چیپ دو۔ ما اترا چچو زار داد کے زار کجا کتا؟ ہاں، ایشی ما معذرت لوٹاں۔ برے وڑ ترا ما وتا دکان پوت کے ترا ما وارن تا وتا او، انچو راہ مارا شدی کشی۔ ارے شار نہ، یکی بے راہ شی بے دکتری پوپک ورگے۔ نہ، ادا مردم وا کوئے دن دکتر پوپک نہ ورا۔ اے نہ دکتر مار۔ من تو برے آ کواں۔ ارے ہمو کو تارے تو سے پیادر وی کنے۔ پیادر وی آپ اشتر کنے، آپ ورے نا۔ آپ زیر کو۔ برے۔ برے، پادا۔ پادا۔ برے۔ پیادر وی کنے۔ ہاں، رے، لاگر پہ۔ آؤ۔ آؤ نا۔ واجہ سلام علیکم۔ وعلیکم السلام۔ چطور ہے کاودا؟ سلام علیکم۔ برابر ہے شما؟ کاودا جوڑ ہے؟ ڈاڈے۔ سلام علیکم۔ شکر برابر۔ واجہ، ما مزنیں دکتری اوں۔ ما آتکگوں شم بازار کہ مردمانی خدمتا بکنوں۔ اگر تو اجازہ دے، ما مطبی پچ کنے یہ بازارا۔ واجہ، تو یہ شریں گپے، مئے بازار ء یک دکتری ضرورت انت۔ تو وت مطبا پک کن، ہر دے ترا کمک ضرورت بی، تو منا بگو۔ مہربانی واجہ، مارا ہمیشہ تی کمک ضرورت انت۔ واجہ، تو مریض باز انت، من تی واسطہ وا مریض کاراں۔ مہربانی واجہ۔ مہربانی منی واجہ۔ او بلے چوشیں مریض مبا کہ روچے پورا بہ بی۔ ہاں، من سرپد نہ بیتوں واجہ، تو چی گوا؟ تو برو چاواں بیار بدے واجہ۔ واجہ، یہ مئے دکتر برے برے اچیں ہبر کانتے کہ وت نہ زان ما چی گوشگا ہیں۔ تو چی ہبراں بل، تو وتی مریضاں را دے۔ واجہ، دکتر ہبراں منا شکا دار، تو چی گوشتی؟ یہ ڈاکٹر وتی ہبراں وا سرپد نہ بی۔ ما ترا گوا نہ واجہ، آ ہبرانی شموش۔ شمئے مطب کجیں؟ مارا شریں جاگہے برسی واجہ، بس ما وتی مطب ہمودا پچ کنیں۔ مارا لہتے کوٹی ہستیں بازار توکا، ما شمارا کرایہ ہم کمتر گراں۔ گڑا بس واجہ برابریں، دگہ ما چی لوٹیں؟ چدے شرتر چی بی؟ واجہ، من کوٹیاں شمارا پیش داراں، گڑا شما وت کارا شروع کنیں۔ بس شریں واجہ۔ واجہ، دکتر پرچا ہچ نہ گوشی؟ یہ واجہ وتی ہما ہبرا پشومانیں، ہمے واسطہ ہچ نہ گوشگیں۔ ہاں دکتر، تو گپ کو، تئی مقصد چی ء؟ واجہ، انچو کیا آیا گو، بری بری انچو وستریں ہبر من دپا درکہ، من وان نزانو شان مطلب چی ہیں۔ شر چا واجہ بورے، من شمار برا کوٹیاں پیش دار۔ بس شر نہ واجہ۔ واجہ شوقی کوٹیاں؟ کوٹی برابر مانی بندہ اتنا۔ ہاں بس شر، چایا برے رہے۔ شر۔ کرایہ باز مگے۔ نہ، انشاءاللہ خیر بی۔ ڈاکٹر صاحب، بچار ادا باز پاریز بکن، مردمان شر علاج بکن، چونے کہ کاودا حیدر مارا پہ ذلیلی بازار بتا چینی نہ راہ بدا۔ بابا، من شر پاریز کنو، ایشاں من انچو علاج بکنو کہ انچو شوق بباں۔ کتو علاج کنے؟ بچا، من ایشاں انچو علاج کنو کہ نہ مارا چیز کی خرچ ببی، نہ آ بمرے، انچو شوق شوق علاج کنو۔ تو چے پریشان ہے کیا؟ تو شر ہے۔ چوشیں علاجے تو در بگیجا ڈاکٹر صاحب، سک شر، یہ وشیں ہبرے۔ ما علاج در گپتا کیا جان۔ ادا مریض سک باز کئیت ایں، پدا کاودا حیدر وتو مریض را داں۔ نہ، نی منا گم نہ کہ مریض باز کئے یا کم کئے۔ ما ایشاں انچو علاج کنوں کہ پاریزوں ببی، جرندے اوں ممری۔ بس ڈاکٹر صاحب، بچا ممیراں بس، پرک نہ کا، اگہ علاج با شر، نہ با شر۔ نہ، پریشان مبی، بس باندا وت کارا شروع کنے۔ انشاءاللہ۔ تو بچا ما چونی علاج ایشاں کنوں۔ اے نا ڈاکٹر صاحب، ما پریشان نہ، ما شما تئی واسطہ مصیبتے مبی شر، دگہ ما و علاج نہ کنگا مردمی۔ نا بابا، ما دل جموں کہ منی واسطہ مصیبت نبی۔ ما علاج را در گپتا۔ تو بچا باندا ما کارا شروع کنو، بچا شاں انچو علاج کنو، انچو شوق، اصلا ممرا۔ تو چے پریشان ہے؟ بس شر، اللہ ہاں بکن۔ نا، تو بس باندا شہر سرا وقت سرا بیا کارا۔ انشاءاللہ۔ تو ودا آ بازار من عذاب کتگا، بلے ادا چو نہ کنے، درے کنو۔ نہیں، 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 بے میار بی ڈاکٹر صاحب۔ نہ، انچو۔ وعلیکم السلام، پروفیسر صاحب، جوڑ ئے، ڈاڈ ئے؟ شکر ہے۔ ڈاکٹر کجا ہے؟ ڈاکٹر شے وتی کوٹی ہے، منتظر ہیں مریض ہے۔ منا مریضی گوں حافظ شہر نہ زیت شمشی۔ ایشی، ایشی ءَ ڈاکٹر انی دمان ءَ علاج کن۔ شہر مار چٹھی بدے مارے دکتر گورا۔ ہاں، بس شہر ہے، صبر۔ بیا۔ بیا شہر دے، درا پچ کناں برو۔ بیا، برو توکا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چطور ہے شما؟ جوڑ ئے ڈاکٹر۔ کودا چطور ہے؟ شکر ہے واجہ۔ خیر وش ہے واجہ۔ شکر برابر۔ یہ چٹھی ہے مریضی ورگونے واجہ۔ ہاں، ترا مریضی گوں؟ ہاں۔ چون تی مریضا؟ اسی ذہن شہر نہیں، برابر نہیں۔ ذہن شہر نہیں، ہاں؟ ہاں۔ ایشیا کودا من انی دمان ءَ علاج کنو، صبر کا کمو چارونی۔ یہ منی برازات کہ ایشی شہر بچار ڈاکٹر صاحب۔ یہ مئے بازار ذہین تریں چوک بیتا۔ ایشی ہبر دپیں شمشیک تے انی۔ کودا ایشی تصادف نکتا؟ اے نہ، تصادف نکتا، انیگی پریشانی حالتا یہ ہمیں وڑیں۔ او تو ایشی علاج بلے آسان ہے کودا، پریشان مبی، ایشی من دمان ءَ علاج کنو۔ ڈاکٹر علاج کن، تو بڈ زہر ہاں تر دے، ترا ثواب ہاں رسی۔ جوان بیا ادا من ترا چاروں۔ دپا پک کن۔ دپا چی پک کنو؟ زبانا چارے یا دنتانا؟ ما تی مرض ءَ درگیجوں۔ اشیں دپ پچیں گڑا۔ نپس کش، نپس۔ منی نپس شر ایں، تی مقصد چی ایں؟ تی مرض ءَ درگیجوں۔ اشیں ما نپس کشگا اوں۔ نی کل۔ کلگ نہ اوں نا۔ پہ زور کل، شاکار، چو زورے کلگ بجن، تی مرض ءَ درگیجوں۔ من اصلا کلگ نہ، تی مقصد چی ایں؟ ما تی مرض ءَ چہ جڑا کشوں، نی کل۔ آں، شر۔ نی یکی پاد سرا اوشت۔ یکی پاد سرا من دم بروں۔ نہ، ہر وھدی تو دم بگر نند۔ ہاں، نی نند پادا برزا کنے۔ پرچہ تا چش کنے؟ یا ڈاکٹری ہم چش نہ گوشی۔ بابا، آ ڈاکٹر نزاناں، انیگے ڈاکٹر شتر، آ قدیمی بیتگاں، انی ہمے ہستاں۔ تو نند، نند۔ تو نند پادی برزا کن، نند، نند۔ من ترا چاروں نا۔ یہ تو خیر، ترا کمکیں عیبے ما، ما ترا لہتے گولی درمان دیوں، تو شوق بئے۔ یعنی برو اودا میز صندلی سرا نند۔ برو، ما ترا چاروں شر کنوں۔ کودا ایشی علاج ما کنوں برابر۔ او، ایشی کم گوانڈکیں عیبے ما۔ او۔ کودا، ایشی ما ہرچی گولی مولی دیوں، چارم روچا پدا بیاری نا۔ چاریں ڈاکٹر۔ ما ادا گولیاں لکھوں۔ بچا، یک گولی سبا سرا بوا۔ او دگہ یکے سبارگا چہ پیسر، دگرے نوارگا رند، او یکے شام توکا ور بوارتی نا۔ شریں ڈاکٹر، ما کارا نا، ایشیا بیار، و برابر بی نا۔ انشاءاللہ گولیاں۔ بیا، یہ گولیاں ہمیں چی یا بدیے نا۔ انشاءاللہ۔ شما علاج شر سرا بی انشاءاللہ۔ شر انشاءاللہ۔ ما ادا لکھنے نا۔ آو۔ ایشاں یہ کاغذاں ہم لکھتگاں گولی۔ آو، ایشاں چی کن، نی تو وتی مریضا بر، انشاءاللہ چارم روچا بیاری اگہ وش نبی۔ خیر بی، مہربانی یا ڈاکٹر صاحب۔ انچی ذہینی بی بی، سک شوق بی۔ انشاءاللہ۔ آو، کودا۔ آدگہ مریضا را دے، آدگرا۔ واللہ کیا ما عذاب ہوں۔ مولا کیا گو یہ بازارا بیا، کلام بجن نودکا گو سوجاں۔ یہ بازار اصلا بارگ نی۔ بارگ نی، عذابی دو مریض کئے بارگ رواں۔ ما باید شاں بڈا بجنے بیائیں ڈنا۔ یعنی بڈا جن کا تو مرا کوش۔ کلام بجن کودا یا گو بازارا۔ بارگی ہوں مچے کتنا کن۔ برو بگوشے میں بارگاں شہر کنے۔ واسرات کا باڈائی گری۔ ہاں نا، بلے کیا؟ ہاں۔ تو دی من یہ کودا برازات چطور علاج کو نا؟ دانیگا او جان اے، من یپے ما تروسی ممیری شر اے، بیچارہ جوانی ء۔ چو مریض نے بیچارہ، بس یادداشت کمزور ء۔ ارے نمیری اللہ ء حکم ء۔ تو بچاری چطور وش بی من گولی داتا، ہاں؟ چارے باری چی بی؟ ابان کن۔ ہاں نا، من گولی داتا۔ بس شر ما او چارے چی بی باری۔ امید ہے دا باز مریض کا قاعدہ روا آیا روئے دا۔ منی، من تو شوق بے، بس مارا ہمیں بے بارگی آ جتا۔ چو کودا شریں مردمی چارا داں بازا۔ او کودا برابریں۔ پدا اد مردم کودا ہبرا گراں۔ کودا حیدری بازار کودا ایں کمبر۔ اشی ہبرا گراں۔ ہو نا۔ ایشی کودا بیچارہ مارا انچو عزت دئیگے، مارا چاہ دئیگے، منا سک تروسی شی برازات ممیری شرے رندا مئے سرا جوکا بنتے بارے مئے گوما چی سلوک کناں من وت نزاناں۔ اڑے یہ بازار مردم نہ مراں، ادا ما جہد کنو کہ مہ مراں، ادا ما وتی اصل کلن روش ٹگلینتا۔ شرے اگاں انی مریض ادا بیتے تو بارے شی گوما چی کنے، بارے چو علاج کنے یہ؟ بابا من پرمانی زبانا ڈنا کا، نپس کش چو تیز تیز، و یکی پاد سرا بو، نند پادا۔ و شاکارک بجا، کلک بجا، یا وڑی کن رند دو دو گولی دیو، راہ دیو نا۔ واہ زانے ڈاکٹر صاحب رے بچار اللہ چا شما دست بستا پاریز کا بس ممراں بس۔ کیا جان گڑا پاریز ہمشے نا، تو منا اصلا سوتی داتا، منا انچو مریضاں نہ تروسی، تئی ہبراں تروسی، ہر رو تو طنز شگان کنے۔ خیر چارے بارے دیما چی بیتے۔ آہو نا تو بس کن، تو گوشے مریضانی ہمراہ حقوقا تئیگا پکارا من دیوں، تو بدلانا دگرانی۔ چو مکن شر نے۔ بلے من ترا سوج دئیگا نا، شر علاج کن۔ گڑا من شر علاج کن گوشے مرد زانو، این زندگیں۔ چار روچا رند کاری۔ شر چارے بر چی بی۔ آہو نا۔ کہ دفتر کجیں؟ چی گوما لکھ؟ انی مریضی بہ چطور چٹی دے؟ بابا دفتر نہ لوٹی، اچو مال چٹی۔ پدا گوشی دفتر نہ لوٹی۔ ما چٹیاں رندا حساب کنو، چلو چچو نپار آتکا۔ نگدی در گلی بس۔ بابا نگدی تو دوزی، نگدیاں دوزہ تا۔ ڈاکٹر صاحب وتی دپا سنبھالا کہ ترا منی سرا بھروسہ نہیں، کارت خانی وڑا دار۔ کارت خانہ مالیات کا کلام جتا نا، ما مچین ہمی چٹی و شر۔ چٹی و شر و حساب۔ گون نے، ہمنے حساب تو گون نے، نشتور کہ نگدی کرنے تو بھروسہ نہیں کرنے، شر کارت خانی برو، کارت خانی کارتا جننے۔ کارت خانہ پد مالیات کا مصیبت، ما بری چو کار کنے نہ کنے تئی سر ثواب ہم تو مالیات۔ نشتور بکنے ڈاکٹر صاحب ترا۔ تئی نو سرا بی نہ رندا بی ما نزانیں۔ جلدی کہ مارا چٹی ء بدے، مارا دکتر کرے میں چوک کپتا۔ صاحب کا مطلب چٹی ء دے ہاں۔ جلدی چٹی ء ویل کم رندا گرنے تو بے چٹی ء رندا گرنے نا پارک نہ کا۔ سارے بیا برو، بیا برو۔ برو۔ ڈاکٹر شے بچار شے 3 ساعت بان سرا چ کپتا بلے سک کپتا۔ صبر کن، ما ہنی چارنی۔ ہاں، بچارے۔ ہاں۔ منا افسوس ایں، یہ وفات بیتا۔ انا۔ آؤ۔ بس بے ادب۔ دکتر تو ئے یا نا؟ ما کہ گوشو تو وفات بیتے، گڑا وفات بیتگے۔ زندگوں، زندگوں۔ بے ادبیں چوکی تئی۔ بلے واک گوشگے ما زندگوں۔ واجہ یہ دروگ بندی۔ زندگیں مردم چوشاں؟ یہ وڑیں مردماں و دیرا معلوم بی کہ ما مرتگیں۔ انی ونگر ما انی نزاناں واجہ۔ واہ اڑے دکتر، تئی مٹ نیستیں۔ شر ما برے قبر کنیں۔ ما زندگوں، دکتر دروگ بندی۔ منا قبر مکنے۔ دل گوشی شی گٹا گر کمبا منا دروگ بند کن، ہمیچو نزان من دکتروں، من زانوں چیزے گوشوں۔ تو نی آتکگے منا چہ آئے بگرے کہ من دروگ بندوں۔ ای چلوکی نی اصل بری چی چی گوشی۔ تو دکتری نی دروگ بندی۔ ما ہمشی ہبروں چو تو گنتگوں۔ تو مرتگے، تو توری شار اعلان بکنے، بلے تو مرتگے۔ واجہ بری، ایشی وسرا برے یہ مرتا۔ او بری، بری قبری کن بری۔ برو، برسی، برو۔ دکتر منو ایشی سوب گینے من سوتی داتا کہ من زندگوں، زندگوں۔ ہمیچ کنو تی وونگار میں تو دیری مرتگے۔ آتکے مریض۔ ڈاکٹر صاحب، تو بلے کدی کدی عجبین کنے۔ آ گوانڈو بیچارہ دپان وات گوشے کہ من زندگاں، تو شے مرتا۔ بابا، اولی برا اصلا عجبا گوشے مرتگا۔ رندا کہ ہبرا لگے، نی منا لاج بی بوشوں یہ زندگی۔ مگو مرتا۔ او لاجے نہ لوٹی، چو مکان شار نہ، یہ زندگی سوال ہے کہ زندگی کاپ رکھتے گڑا شار۔ مرچا منا ہوش نے کیا۔ اصلا ہوش شتا منی، من نزانو چی کنگا ہوں۔ تو زانا کہ تی گوبا ڈاکٹر نبی گڑا رے دگہ کارے کنے۔ مفتا مردم بے گناہ مکوش۔ اڑے کیا دگہ کار گوما نبی۔ تانا یہ کار کجا تئی گوما بیتیں؟ تو کمبا پہ بگڑتگئے وا۔ نا کیا جان، ما گوشتہ وتی کار روشانی کلن ٹگلینو بدل کنو۔ بچار ماستر وتے، بلے منی کلے ڈاکٹری نی تئی گوما نبی۔ نا کیا جان بی، تو دیما بچا ما چی کنو، کردگاری کنو۔ نبی، نبی، دلی پروشتا وتی۔ زیادہ زیادہ دگہ چار نفر مردم کشے، دگہ تی دستا چی بی؟ نا، نا، نی تو بچا ما چتو علاج کنو۔ نی برے مطلب، برے پچ کنے۔ مریض کا تا روز 3 3 ساعت سبارک کنے تر کلام آجتا۔ نی روگ ٹیم بیوار۔ برے، برے، برے۔ یا مریض کو ایک ہے، بس شپ بی۔ چو گر میں کوٹی کرائے در نیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مارا دکتر گوشتا 4 روچ رند بیمار بیار، دکتر ہمدا ایں۔ منی ہیالا کودائے برمش ایں۔ ایشی ءَ وتی نادراہ آرت، ہما یادداشت شموشتا۔ کلام ہمیشہ پدا یا وڑی کننی نا۔ چٹی گرگ لوٹی نا؟ او چٹی گرے، او انگا شترے، اگا نہ گرے، برو مشکل نہ۔ ماستے وتا ہے، برا انچو نا۔ اور اوے، برو، برو تو کا۔ السلام علیکم۔ علیک سلام۔ جوڑے راجا۔ چون ہے، ٹائٹ ہے، برابر ہے؟ بیا، بیا، بیا۔ نند، نند۔ بیا، بیا۔ چطور ہے کودا تو؟ شکر ہے، واشے وجہ۔ یہ ہما نادراہ ہے دکتر، تو گو 4 روچ رند بیارتی۔ شر کتا کودا تو آرتا، نی ما لاتی جوست کنو، انشاءاللہ شر بی۔ جوان بیا ادا نند، بیا ادا نند۔ ہاں تو چطور ہے؟ باز بہتر ہے؟ باز بہتر ہوں، تو کئے؟ من تی ڈاکٹر ہوں نا، من نزانے؟ ہاو، ہاو، ہاو۔ تا ما ڈاکٹر صاحب کا دو سیچن جات، صاحب پو مور تا تات کے شتے۔ انہ، انہ، ما آ ڈاکٹر و نیاں۔ ہاو، تا ہما ڈاکٹر ما شما شتیں پکنکا، ترا پرمائے دار چن بیار۔ تو شتے دار چنگا، رندا چیتکا جنان تے آتکے۔ ما ترا جست کو چی بیتا، تا گو ما اژدیائی دیتا۔ ما درو شتیں اژدیا چارگا، بلے ما ہچ نہ دیت۔ ما اینگو آنگو چارے، رندا رگتی چیرا کیپکی دراتک۔ تو چیتکی جا تو بے ہوش بیتے۔ اللہ اکبر۔ بابا، ما آ ڈاکٹر نیوں۔ تا کجام ڈاکٹر ہے؟ ما ہمی ڈاکٹر کو ترا علاج کو۔ من زاناں چونے تو منا علاج کتا۔ تئی یادداشت کمزور ہے۔ یادداشت گڑا کجا بی؟ نی تو منا پجا کارے نا۔ آو، آو، ہما دکتر کہ تو منا علاج کو۔ بلے نزانو منی یادداشت کجا بی۔ او، بار گوں ایشی شتا، نی مارا گرما کو۔ تو مارا داشت بر دار بارشا۔ شر نی تو ہبراں بیال نہ بئے نا۔ کجام ہبراں؟ بابا، ہما ہبر کہ من ترا کتاں۔ چی کتاں؟ من ترا نند و پادا پرما، تی زبان چارے، تی نفس چارے۔ زانو منی نفس کجیں؟ ڈاکٹر، یہ ہما ڈول ہیں، بہتری ہچ نہیں ہوا۔ نہ کودا بہتریں، بلے تو زانے درمانی بدل سدل کنگ لوٹاں، دا برابر بہ بی، شوق بہ بی۔ ڈاکٹر، وہ درمانان بدل کن۔ کودا، او درمانان بدل کنو، پدا چارم روچا بیاری نا۔ تو برو، ودا کودا تو بیا، تو بیا من ترا ایشی درمانان دیوں۔ جلدی کش درمانان بدل کش، دین انچیں اصلا۔ نی ما ترا چٹی ء لیشے نا، ہاں، یہ درمان ء نا، ہاں۔ اشاں دو گولی، ہاں۔ دو دو گولی روچی، گو شیرا ور کن بدیے۔ شر، انشاءاللہ۔ نا، ہمیں ہاں۔ کارا کن، ما ترا دا چٹی ء لکھوں دیوں۔ جلدی کن، لکھ بدے ہاں۔ مارا۔ ما کہ ترا دا، گڑا تاو پدا کجا روئے؟ ہاں۔ لوگا۔ ما ادا لکھوں۔ ہاں۔ دو گولی روچی بدیے، انشاءاللہ۔ گوں شیرا۔ گوں شیرا۔ ہاں، اگہ واش نبی پدا چارمی روچا بیاری۔ شر۔ شر؟ شر۔ بیا یہ چٹی ہیں۔ ہاں، نی شمارا اجازت ہیں۔ ما بریں؟ شما برے، شمارا اجازت ہیں۔ ہاں۔ شر۔ خیر ہیں گڑا۔ شر، وش۔ وش۔ ہاں، مردم کجا؟ ڈاکٹر برا۔ بیا چٹی ہے، لی برو۔ جلدی کن، جلدی کن، قربان منا، ہچ حوصلہ نیست۔ بلے، بلے، بلے۔ بیا، بیا سے چٹی۔ بیا بلے 7000 تومن بدے برو۔ 7000؟ 7000 چٹی قیمت ہے، جلدی کن۔ شما مار کتا ہوئے؟ ما اشتو کریں، ڈاکٹر پیس کے ہمی چکے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاکٹر ڈاڈا۔ شکر۔ ڈاکٹر جان، منا کمک کن قربانو، منی حالت سخت خرابه، من پریشانم۔ ترا چونه؟ ڈاکٹر جان، من اصلا ہبر نسگوں۔ من دمانا زہر گروں، مثلا مردم جنگا ہچ پرواہ نداروں، یعنی منی دستا نئیں قربانو۔ ڈاکٹر جان، اگہ یکے منا ہبرے دو رندا جست بکن، گڑا آئی ہیر نئیں، گڑا بزاں کلاما برتا۔ ہاں۔ تو زانے چی کنے؟ بلے۔ تو بارے وت قصہ واں بیار، من تی علاجا کنوں۔ تو قصہ واں بیار وتیگاں۔ ڈاکٹر جان، تو مزنیں احمقی ئے، ترا شو یک ہبرے منا دو رندا جست مکن، منی دماغ خراب بی قربانو، سرپد نبئے تو۔ تو سرپد نبئے؟ تو کئی ڈاکٹر ئے؟ تو وا پس چارینگ نزانے، تو مزنیں ڈاکٹرے کنے؟ ڈاکٹر، من دلشی بغیر تی سرا زبر پہ دیوالا، زبر پہ دیوالا، داں تی نپس درایتیں۔ ٹگل چی بازار گم بی۔ نلوٹوں تی علاجا۔ منی چٹی زراں دے قربانو۔ من در کاؤں چدا۔ بابا، تو آرام گر، من ترا علاج کنوں۔ نہ لوٹوں قربان، تئی علاج نہ لوٹوں۔ تو وت منی حالا بدتر ئے چہ من۔ ہائے، تو سرا زہر گے تو بابا، من تئی علاج کنوں۔ تو علاج کنے؟ من نہ لوٹوں تئی علاج۔ زراں دے قربانو، من در کاؤں رؤں۔ زر ترا نرساں، یک یک کہ مئے گورا کئے، زر باید بداں۔ او علاج کن شر، نکن شر، زر ترا جواب ایں۔ ہرچی کنئے بکن۔ ڈاکٹر گرو من را کہودا حیدر کرا من تئی شکایتا کنوں۔ تو اڑے ڈاکٹری نہ، تو بس مردماں پلائے ورائے بس خلاص۔ من زراں دے من رؤں۔ بابا شر ایں، من تئی زراں دے، تو کہودا حیدر حال مدے، مفتا جنجال اڈ مکن۔ تو چونیں مصیبتی ئے؟ ہاں، چو بی بزاں گپ، ہاں؟ گڑا ڈاکٹر دگہ کارے کنی۔ ما استو کنگلا۔ منا 100 جاگہ دگہ صدگے پک کن، گڑا نی ما کہودا حال نہ دیوں۔ دگہ چو نا، ما ترا بازار ٹینڈر کنوں۔ ما تئی صدیناں دیوں، تو نی گیشی مکہ، داتا 100، 200 لوٹے کہ ما حال نہ دیوں۔ چو نبی ڈاکٹر جان، گڑا من چو کہودا حیدر حال دیوں؟ تو چونیں مصیبتے ئے؟ خیر بابا، ما ترا 200 ہزار دیں، بلے برو۔ تو پاکیں جنجالے، برو بابا ڈنا، ترا کیا داں 200 ہزار؟ یے تو مارا عذاب کتا، پادا برو۔ بس گڑا ما روگوں۔ ڈاڈا کیا زراں دا؟ اللہ، اے چونیں موجودے کمبا؟ اوئے۔ ڈاکٹر صاحب، اے کمبا 200 ہزار تومن لوٹ گئے وا۔ بابا کیا، داں ترا نجتگی ایشی 200 ہزار بدئے، ایشی سر اصلا نسگی، یا برے دوبرا جست بکنے تئی جرندا جان، مارا جان، مئے آبرو با، کہودایا حال داں بابا، صدیگی سر گوز بی سوچی، برو 200 بدئے، اے مصیبتے، برو۔ کیا، اے بازار نادرا درو عجبینا گنوکاں، ابرے کرے جنگا پاد کاں، منی دا ادا مئے کار مشکل بے حالی۔ منی خیالا تو دکتری گور نبی زیترے کہ ادا زوریں بہتریں کہ منی خیالا یکے نہ مرتا۔ ہاو، بلے کہودا باندا پدا وتی نادرایا کاری۔ کہودا ء بل رئیں بہتریں، پیسر کہ مارا بپلاں براں۔ پدا چہ ذلیلی مارا ادا بگال لینا راہ بدیاں، بہتریں وتی پاداں چریں شتریں۔ مارواں دکاری کا، تا برو دکاری کا شتریں۔ تو راست گوشئے، بلے ہمینچکا صبر کن، باندا کہودا وتی نادرایا کاری، ما دوستا جست کنوں، بلکہ یادداشت شر بی، کہودا مارا انعامے دا، انعاما گریں رئیں۔ انعام باریں داں نہ دے، مارا پہ ذلیلی مگالی بی شریں۔ نہ، دا باندا صبر کنی، بری چاری چی بی نا۔ بابا، من دلجموں اے نہ مراں، وقتی کہ اے مہ مراں، گڑا چی واسطہ مارا در کناں تا چینا؟ خیر، ما تئی ہمراہ ایں، بلے اے کارا پہ یک پریشانی گما دگہ ہچ مان نی۔ نہ بابا، یکیں روچ سالے نہ، ہچکا صبر کتا، یکیں روچا اوں صبر کنیں۔ چارے، چارے بری چی؟ ہاو، انی رئیں مچینا پچ کنیں مطلب۔ ہاں، برے۔ بلکہ نادراہی تو یک پہ لوگا وقت کرے۔ ڈاکٹر تئی دواں چار روچ گوستا، من مریض پدا آرتا مٹی۔ ہاں جوان، تو چطور ئے؟ شکروں۔ تئی یادداشت چونیں؟ کجام یادداشت؟ ہما یادداشت تو چیز دمانا شموشتاں، ہبر انچو دپا ئے تو شموشت، ہما یادداشت گوشوں۔ کجام ہبرا من شمشوں؟ ہر ہبرے بی، تو یاد ئے پیسرا منی گورا آتکگئے؟ تو زاناں کئے؟ من اے بازار ڈاکٹر اوں نا۔ اے بازار من ڈاکٹر ندیتا، نزانوں تو چونین یے۔ ما ہمشی ترا علاج کنگا اوں نا۔ چی علاجا؟ یا اللہ، تئی علاجا کنگا اوں، تئی ہمے یادداشت علاجا کنگا اوں، تو چیا سرپد نہ بئے؟ تو اصلا منی نوک کوشینتا، آنگو بارگنی، آنگو تو کہودا شم بازارا بے بارگنی، تو اد کہودا ئے، ترا ہمیچو نپس نی کہ بگشو بابا، اے ما داں آتکگیں تئی اے مچینا، ہر رو بارگنی، اور چی تو آتکے بارگ شتا، مرچی پدا بارگنی، ما اوں بزگیں۔ برگ کائیں، آئر بی، برگ بی، برگ بی۔ برگ بی کجا بی؟ ما انی بری چیچو دو ہفتگ بی ما ادائیں برگ نہ گندے، ہر رو رواں تئی برگ کہودا۔ ناسرپد، من تئی یادداشت علاجا کنگا، تو چیا سرپد نہ بئے؟ تو منی سر درد داتا۔ من یادداشتی نیتا، تو چیا علاج کنے؟ تو سکی باز ہبری ئے، سرا درد دئے، اینچو چیا جست کنے؟ چو شتے تئی مرضا درگیجوں۔ زنا منی مرض گارے تو درگیجیے؟ یو ہچ بہتر نہ، گنتر ہے۔ نہ، بہتر بی ڈاکٹر، کم کم ما شر بی، انی ماشاءاللہ باز بہتر ہے۔ ہمشی علاج بیگے۔ ڈاکٹر ہنچو روچا کملو بہتر بیتی، یو گنتر ہے۔ کہودا، تو چار روچا رند پد بیاری، اگاں بہتر نبی، گڑا ما ترا چٹی دیں بری شیراز۔ شر ما رئیں، تو باز ہبر کنے گنتر بگڑی۔ نہ شما برے، یہ وا بگڑتا تو آرتا بری۔ برے گڑی۔ ابلی بارگ والا آیا بگا کہ ما سک دل سیاں۔ انشاءاللہ۔ مریضی پیداگے۔ کجیں؟ ہاں، شرے بلے پیداگے۔ گوانڈوے۔ اللہ وا رحم بکا۔ بچاؤ، اودا بارگنی بیا، ادا شے ڈاکٹر صاحب ڈنا نشتہ بیا۔ سلام ڈاکٹر۔ وعلیکم السلام۔ ما مریض اوں۔ تو یک کارے کن، 100,000 تومن یک برے ادا ایر کن، رندا ڈاکٹر تئی علاج کن۔ منا انی زر گون نی۔ ما رندا زراں کاروں، کئودا حیدر خاصیں مردمے۔ خیر، تو کہ کئودا خاصیں مردمے، ما تئی علاجا کنوں۔ نی تو بگو ترا چونے، وتی مریضیا بگو۔ ما چی زانوں منا چونے، تو وا منی مریضیا درگیج۔ ما ترا چاروں، بلے تو کمکے نشانی بگو۔ چو ما چتو زانوں ترا چی ایں؟ تو نشانیاں بگو، ما تئی مرضا درگیجوں، ترا علاج کنوں۔ واجہ ڈاکٹر، ہبر چہ تو چیر نئیں۔ من ورگے گندوں، یکے دیما ایریں، دل گوشی چانپی بری دیر نند، پدا بوری۔ پدا ما ورگی بگندوں، دپ آپ دیگا لگی۔ ہرچی کنوں آپ بند نبی دپے۔ ہاں، دگہ بگا، انگہ بگا، آدگراں بگا۔ دگہ ہمشیں، ما ورگی گندوں، لاپ درد کن۔ دگہ نشانی بگا، اگہ نشانی بس ہمشاں۔ دگری ہمشیں، ورگ بو اسکنوں، پادان آٹی گراو۔ دل گوشی وتا ورگان دیما دور دے۔ تو زانئے، ترا شد نادراہی ایں، ترا شدا چو کتا، تو درمان نہ لوٹے، تو ورگ لوٹے۔ دو سہ ساعت رند شام ٹیم ایں، تو بیا گوں من لوگ، تو منی مہمان، من ترا شامے وارینوں۔ دگہ ترا ہچ نہ ایں، ہمے شد نادراہی ترا چو کتا۔ مہربانی واجہ، مئے میتگا دگہ منی پیمیں مریض 10 نفرا۔ ما درستا کاروں، تو علاج کن۔ گونڈو، یہ علاج نہ لوٹاں، یہ ورگ لوٹاں، ورگ بدے شر باں۔ یہ نادراہ نیاں، یہ ہمے بے وردیا جتگاں، شدیگاں۔ مارا ورگ کجیں؟ مارا ورگ بیتیں گڑا ما چون آیتیں؟ ترا ہچ نہ بیت، تو ڈاکٹری ئے۔ ما شام سوار وتی مہمانیں، ڈاکٹر صاحب ما ناریگ نہ لوٹیں۔ نی شتریں، ما چو بی بازارا کار کو کیا۔ چی گوشگائے ڈاکٹر؟ ہچ، ہچ، تو بیا من ترا چائے دیں ور، ترا شام ٹیما بروں گوں۔ ترا چائے ور، بلکہ تو شر بیتے۔ بیا، چایا ور، ترا شاما بروں گوں۔ کیا، ادا واقعی کار نبی، گتے ما خرجوار بیان ایں۔ ہما زیکی گوانڈو نادراہ دلمانگے گوں 10 نفر ہر روز شام سبارگا منی گورا بیا۔ او آ کئودا حیدر نادراہ اصلا وش نہ بئیگ ایں۔ من گندگاں مرچاں کئودا حیدر طبیعت خراب بئیگ ایں۔ نی منی ہیالا تو راست گوا، تئی ہبر اگر گوں من دکتری نبی چداں چہ رئیں۔ ما و پیسرا زانت بلے تو منی ہبر نہ گے۔ کیا، انشپی بے وہدا دروک واب کپاں، من تو چداں چہ در کپے رئے ہمیشہ واسطہ۔ پترا گوشاں ڈاکٹر صاحب ہمینچو بازے کئودا بازارا کس نہ مرتا۔ نہ، نی من ریپک زانتگ، بلے یہ کئودا بازار مردم دگہ پیمیں مردم، درو کئودا وڑی نا، عجبی نا۔ یہ بازار نادراہ دگہ پیمیں نا۔ لہتے گنوکیں ہبر نہ سگی، لہتے شدا مرگیں ورگ لوٹی، لہتے ہمشی کہ یادداشت شموشتنی، ہرچی کرے پدا یادداشت نہ۔ یہ منی نے کئودا جریندو کم و برابر نہ۔ ہاں نا، بیمار و ہر وڑیں ہستیں۔ یہ گوما نبا کیا جان۔ پر باندا دگہ چونی مریضی کارگ انت پدا گڑبڑ کناں۔ ما و انشپی تچیں رئیں۔ ہاں۔ ما ارادہ کتا دکان کے کشوں، نندو سودائی کنوں بہتر چہ دکتریا۔ ہاں، یہ وشیں ہبرے تو زانے چی کنے؟ ہاں۔ تو وتی دکان منا بدار گو، ما گراک ترینگا سک بلداں۔ شر، من ترا دارو پرچا کہ تو مصیبتاں منی ہمراہ بیتگئے۔ ہاں۔ او وشیاں ما ترا وتی ہمراہ کنوں۔ شاباش واجہ بہادر، آخر تو عقل کو۔ من دلاپ تا تو گیشتر دکتری دیما مبرئے، بلے آخر تی دماغا کار کو۔ تو زان کہ دکتری تی گوما نبی۔ شپ 12 چیزک میزکاں جمع کنے، گاڑی گرے، تچیں کئودائے بازارا چے۔ او کیا، تو چوکا گاڑیو کے پیسرا در گیج کہ رندا معطل مبیں۔ او نا، اچش کنے نا دگہ۔ او، انشپی تچیں رئیں۔ انشپی انشاءاللہ 12 یاد بی، ہاں، چیزکاں جمع نا، کو بس تچیں انشپی انشاءاللہ۔ اصلا انچو رئیں مئے دنزاں مگراں۔ نی زانے چی کنے؟ آؤ۔ نی بگا خدا حافظ دکتری۔ ہاں، خدا حافظ دکتری۔ آؤ۔ چی بگوشاں؟ وتی مطلبا پک کن۔ پک کن۔ اگر منی کمک ضرورت بی، منا بگا۔ برو۔ تو وت مطلبا پک کن، منا ہر دے تی کمک ضروری۔ تو وت مطلبا پک کن، ہر دے ترا مطلب ضروری بی، منی مطلب ضروری بی۔ مہربانی واجہ، بند مکن۔ ارے کہ چاپ چاپ کتنی کئے بر کڑو۔ مارا کلام بگی۔ مارک، یہ ایشی ہے۔ واجہ شوقی کوٹیاں۔ اصیل نا۔ مکان نا۔ ہاں۔ من اصلا مریض گام نہیں، باز کئے شر، کم کئے شر۔ ما اشاں انچو علاج کنوں کہ نہ بمرنت و نہ چی ببن۔ بلے 30 نفر کمو نہ، یہ ہمشاں للیا قبر شک لگ، اڑے ما ہمشا یار بگڑاں۔ قول تئیگا باز مردم روچ پورے آ۔ پدا برو۔ قول تئیگا باز مردم روچ پورے آ۔ ما ادا تمام ات یا بر، ہاں، من یلا 50 نفر، برو۔ بلے 30 نفر کمو نہ، یہ ہمشاں کہ للیا قبران نام لکھتا، اڑے نہ ما پدا بگڑ۔ تو ما بگڑی 30 نفری نا۔ ہاں نا۔ خیر برو نودو جان، ما راؤں کہ ما راؤں مطبی چاروں۔ چیزے مارو ہما با خراب بی پدا را۔ شہر نے بلے مریضاں شہر علاج کن، ہمیں زہر ریتن گرائیے، ہاں۔ تی جان علاج کن۔ نہ بی میارو ما شوق علاج بلد و خیر۔ بعد ما کیا راہ شرے؟ او کیا راہ دے بل تو اینگو برو۔ تو پدے گچو اینگو رے۔ ہاں، قبرستان میں ڈاکٹر صاحب مرد کو۔ ارے یار۔ مرد کو تو پور کو۔ ارے یار۔ تو دینا ما کودا برازات تو علاج کو نا۔ ماشاءاللہ۔ نہ، نہ، تو ماشاءاللہ کیا۔ ہاں۔ تو دی ما یہ کودا برازات تو علاج کو نا۔ بلے منا یا پہ ما تروسی ممیری شہر رہے، بیچارہ جوان یا۔ تو چے نہ میرا؟ سچو دیا؟ ما ترا گو، دنیگا و جوان ہے۔ ارے واقعی یہ خبر ما شموشتے۔ شری کہ پدا اسے چ گرنے، اسے دنیگا جوان ہے نا، ہم سے گرنے۔ ما مریض ہوں۔ تو نہ، نہ، اسے خراب کو۔ ما چٹیاں رندا حساب کنو، چلو چچو نپار آتکا۔ ناگدی دار گرنے باز۔ ناگدیاں تو دوست زائے۔ من۔ ناگدی تو دوست۔ ہاں، نا، ناگدی ہمارا بھروسہ۔ او دا باغ نہیں بیدا، توکا ڈاکٹر صاحب سے ڈنڈا نشتہ بیدا۔ توکا بیا توکا ڈاکٹر ڈنڈا نشتہ۔ یا بابا، ارے بابا، واقعی بغیرت کا بچہ ہے، او دا باغ نہیں بیدا۔ ارے من ناگدی ہے گرا۔ بابا، ناگدیاں تو دوست ہے۔ بس ڈاکٹر صاحب تی دفعہ سام۔ ارے بکات جو جنگو کاروان۔ ارے واسطے۔ پدا ما ورگی بگندوں، دپ سیر لاپ دیگا لگی۔ اچھا، چی اس وقت دپ سیر لاپ دیگا لگی۔ دپ آپ دیگا لگی۔ ہاں، پدا ما چایا ور، تر شاما بروں گوں۔ کلام بجن کودا کو بازار۔ ہمیں چایا ور دے منا برو۔ شوم کودا نہ بارگا، نہ چیا۔ تو زانے تر شد نادرائی ہیں۔ مارک۔ آو، باندی مکن۔ مارک ترا ببل باندی مکن۔ بتا۔ ہاں۔ ما کت شام سبارگا تئی ناریگیں۔ ناریگیں تو۔ شام سبارگا میں ناریگیں۔ ناریگو تو کرے بھائی۔ شام سبارگا تئی مہمان ہے، ناریگ نہ لوٹے۔ ناریگ نہ لوٹے۔ وعلیکم السلام۔ واجہ جوڑے۔ دست نہ تئی۔ تو چی گوشگا ئے؟ تو کیا گوشگا ئے؟ من ترا گوشگا آں، من بہادر نا۔ تو منا پجا نیارے، ہمچیا بوگا۔ من ترا گوشو بہادر، تو منا پجا نیارے۔ تو ماگر منا چی کنے کو؟ ما اشا رند کن۔ اشا رند نبی، اشا رند نبی، اشا۔ گڑا، گڑا، گڑا تو مکن۔ شارے گڑا ڈان مشتری ہے، مشتری نہیں، مریض ہے، بند مکن۔ بند نہیں۔ برے دا تاکسر آواز، برے۔ اولا منا تروسی، اولا برو دگے بند مکن۔ بند نہیں۔ انہ، انہ، ما او ڈاکٹر و نہ اوں۔ ہاؤ، ہاؤ۔ ارے، ارے، یار، بری تو بھائی، مشکل نہیں۔ دو بیتے نا۔ جاتا ہم رے۔ تو شتے دار چنگا، رندا چتکا جنات، چتکا؟ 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 ہاں، چتکا برو جاتا۔ جنات۔ آنگو بارگنی، آنگو تو کودا شم بازار بے بارگنی، تو اد کودا ہے، تو نگوشے شام بکشو بارگاں انچو ما برے۔ تو بے اشیا وار، ما سیر کو۔ شانی ایر کن۔ نہ تو واری تی میدے چی ہے؟ نہ شانی ایر کن، چنا برے کہ بے وار۔ کہ نہ وار۔ بیا۔ اب مورے تو گرمی کچھ بیا، یہ پیپسی نیم سرات کا واری۔ پیپسی ایر کن نہیں ہوتا۔ بابا، من ادا کودا گوا۔ دفتر بروں کو۔ ترا مارک با۔ کلام کی طرح کا برا۔ ما تی یادداشت ایشیاں من سوتی داتا کودا۔ چون نہیں وجہ؟ تاو باید من ابرا پد بتا۔ بے۔ کاٹ کنے کیا؟ ما کہ ترا دا گڑا تاو پدا کجا روئے؟ یا۔ لوگا۔ لوگا چیا؟ تئی یادداشت علاج کنگا، ایوں وجہ بے مصیبتی، ایوں ہچ نزان۔ تو واقعا۔ بارگی ونی، تو بیا ایشیا وار گوں۔ ایشیا نی تو ایر کن، صاحب، ایش ٹیم نے بیواد ہے۔ نہ، ما سیر کو تو وار تو سبارگی نہ کتا۔ نہ، نی ایر کن، رندا سبارگی ٹیم دیر ہیں۔ بل یعنی شمدا ایر کن، ایش ٹیم نہیں۔ تمہارا وڑا ساتھی بند لیا۔ بکان گڑا نہ یار۔ ہاں، ادا دا شاہ۔ چو شتے تی مرضا درگیجوں۔ زنا منی مرض گارے تو درگیجیے۔ اے سبق نہ کاوا۔ تو سکیں اڑے، تو سکیں باز ہبری ئے، سرا سک درد دئے۔ اڑے پدا۔ اینچو جوست چیا کنا؟ ہاں، بس، ہاں، سکیں باز ہبری ئے، سرا درد دئے۔ ہمشے علاج بھی یہ گئے۔ نہ بگا، بگا۔ ہاں، نہ بگا، ہبر کا۔ اللہ۔ کاودا، تو چار، اڑے اوشت حساب کنے۔ اگاں واش نبی، متر چٹی دیو بری شیرازا۔ تو گوشے باری ما تو گوشے برے ما رئیں۔ او۔ تو گوشے باری منی برو من۔ کاودا برو۔ یک کم کوئی روچا بہتر بیتے، شے ہیچ پرک نہیں، گنتر ہے۔ کم کی روچا تو بہتر بی، بہتر بی، شہر بی، بی میری۔ ہاں۔ تو بگا بلے اینچ۔ اونچ روچا کم لو بہتر بیتے، گنتر ہے۔ مکان۔ کاودا برو، کاودا۔ دکتر اونچ روچا۔ دکتر اونچ روچا بہتر۔ اے، ہمجا تو۔ بیچارے ہوں تو ہمیشہ۔ شر تو گوشے۔ اڑے مار۔ اڑے مکان نہ یار، نہیں، چے مذاق تو لگی تا۔ وہی۔ نہ شما برے، یہ وا بیگ گڑتا تو وارتا، بری۔ ابلی بارگوالا آیا بوا کہ ما ساک دل سی آیا۔ انشاءاللہ من گشون میں علاج نبی ایشی کو۔ تو برو ہمون کو بمے۔ مایا۔ کندونی کم با۔ آ، بند کنا؟ برو۔ تو سکیں یہ آت۔ ہاں، پدا برو۔ سکیں باز۔ منا علاج نکتا، من جنین کہ من تری، ہمو علاج تو کتا۔ منی جنین کہ منی تری، جنین موٹ تری۔ جن موٹ ہے۔ جن موٹ۔ پدا اولا تری۔ تری نام کئے؟ نام بیار کو زرگلیں۔ آنچو وش بی، نی زاک واقعی نرونڈک شر نہ۔ نی برابر بی۔ اچھا لوگا کئے نرونڈا کوپا، مئے دلاں ریشیں۔ تو بزانے مرتا، ما نزانگاں۔ آؤ نہ، تو پر دگہ ہبر کنا تو فلم ٹگلی چو بی۔ تو مکان دگہ۔ بچا کیا، ما چارتا یہ بازار مردم چما ناراضاں۔ نہ، نہ، بند مکن۔ بچا کیا، ما چارتا یہ بازار مردم مرچا مارا زانگا آیاں۔ بازی مریضی مئے گورا نئے۔ بند مکن۔ مرگ۔ بند نئے؟ اے نہ، ترا کلام بگی۔ آؤ۔ بچا کیا، ما چارگا ہوں کہ بچا کیا، ما مرگ بو کیا جی۔ روگا بیلا ہوں شہر رہا، بلے من کھلے شوم شہر رہا نا، شہر رہا۔ تو سیدھا یہ کوئی منی گورا نندے۔ مارا ترا دوست بھی نہ تکرا برو جایا نہیں، مریض یہ کہے نا۔ کاری گیوں تو نہ شوم۔ چو آؤ، سبب ہمیں تئی ہوتی بلے۔ آؤ۔ چو آؤ، بلے سبب ہمیں تئی ہوتی دوا و درمان بیتگا۔ تئی ہمیں دوا و درمان۔ ارے یار، تئی یہ ہمیں مصیبتی ہے۔ چو نی تو برو جایا، بلکہ دگہ مریض یا، برو جایا۔ او پریشان جاگی ہو نہیں۔ نہ برو زار بھی پوتا میں۔ سب جوڑے ڈاڈے۔ ڈاکٹر کجے؟ کوٹی اڑے سب۔ مار گرے۔ ڈاکٹر کجے؟ ڈاکٹر سے کی کوٹی ہے، منتظر ہیں مریض ہے۔ ہاں، مریض ہم نے۔ جان ہم دے، ڈاکٹر صاحب۔ مریض ہم دے۔ بس مارا چٹھی ہے۔ وش۔ آنگو چار۔ ہاں، تصادف نہ کتا۔ ان آنی کی بیکاری و ہمیں ذہن چی و حال۔ بگا ہچی نہ بیتا، بس۔ ان تصادف نہ کتا، انیگیں۔ ارے پریشانی حالتاں، دپا پاک کن۔ دپا چی پاک کنو؟ دپا پاک کن۔ من وہ ڈاکٹر تو علاج یہاں کن۔ یہ سب، یہ چاپ۔ گڑا زانے چی کنے مبین؟ من چی تو؟ من نپس شر رہے۔ من نپس شر۔ بگش۔ بگو من زندگوں، دکتر دروگ بندی۔ بگش نا۔ ہاں۔ تو نگوشئے۔ بگو، بگو، ما و زندگوں۔ او، ہبر نہ۔ بی ادبی چوکی تئی۔ اے نہ، ہبر نہیں، تو دکتر ہے۔ اے چطور بیتکا؟ تو دکتری نہ، دروگ باندی ہے۔ ما شے ہبر ہوں۔ تو چی؟ دکتری نہ، دروگ باندی ہے۔ نہ بگو، ما ہمشے ہبر ہوں چطور مرتگوں۔ ما ہمشے ہبر ہوں چطور مرتگوں۔ اور تو بس کانا، یہ علتی چی تئی آواز یا پیما ورا۔ او، دپ، دپ، اب جا۔ وہ ما ہمشے ہبر ہوں چطور مرتگوں۔ منا افسوس ہیں واجہ، یہ وفات بیتا۔ آؤ۔ ما چی ہو؟ واہ، اڑے دکتر تئی مٹ نیست ہیں۔ شر میں بر نے قبر کنے۔ ہاں۔ شر بری گرا۔ آؤ۔ نی پادا برو گونا۔ تو چه نرو ہے بلے؟ تو چونی کودائی نرو ہے؟ شر میں برے قبر کنے۔ ہاں واجہ۔ بابا شر متی زران دیوں۔ تو بس کودا آدرا، آدرا نا، نا۔ پدا بریں، باند نہیں، پدا برو گد۔ او، یا سرگی ظاہر بھی یہ کرا۔ ڈاکٹر صاحب۔ نا، یکی ظاہر ہے۔ وڑے کہ ظاہر ہے۔ آؤ، ظاہر مبے دا۔